سیدنا ابی سعید خدری رضی اللہ عنہ فرمائے، أن النبي صلى الله عليه وسلم جلس ذات يوم على المنبر وجلسنا حوله۔ یک روچے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ء منبر سر تشریف فرما بوت و ما آئی چپ و چاگرد نشت۔ فقال إني مما أخاف عليكم من بعدي ما يفتح عليكم من زهرة الدنيا وزينتها۔ زهرة الدنيا وزينتها۔ فقال رجل: يا رسول الله، أو يأتي الخير بالشر؟ فسكت النبي صلى الله عليه وسلم، فقيل له: ما شأنك تكلم النبي صلى الله عليه وسلم ولا يكلمك؟ فرأينا أنه ينزل عليه. قال: فمسح عنه الرحضاء، فقال: أين السائل؟ وكأنه حمده، فقال: إنه لا يأتي الخير بالشر۔ خیر، حدیث انشاءاللہ پدا وانیں۔ فرمان کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منبر سرا جلوہ افروز بوت و ما ہم چو بالو و تاتو پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم چپ و چاگردا نشت۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرما کہ او منی عزیزاں، او منی صحابیاں، چیزے کہ منا ای بابتا ڈاہ انت، شمئے بابت ء یک چیزے کہ من ء بیم دنت، من ء آئی بابت ء ترس انت، آ ایش انت کہ پہ شما پچ بنت زهرة الدنيا وزينتها۔